انا حبيت نقول لك، انا حبيت نقول لك تقول وسط هذا عيب يا اخي الكريم. انا باغي نقول كلمه، انا باغي نقول كاين اشباه الرجال، كاين اشباه الرجال اللي يحقروا المراة، كاين اشباه الرجال اللي يحقروا المراة، يحقروا المراة واللي يحقر المراة، اللي يحقر المراة، هذه المراة يحقرها، اللي يحقرها ماهوش راجل، مش راجل. اللي يحقر المرقه هذه مش راجل، ولا المرقه ولا المرقه ولا تسميها كما تحب. هو على جال طبسي تاع مرقه يقلب عليها الدنيا يا اخي، صح ولا لا؟ علاش ما يا اخي صح. إيه؟ هي صح. وهذا القانون يظلمها. وهذا القانون ما يحميهاش. طبسي مرقه يحرقها به. إيه؟ pire pire، ما شفناش مالا، ما شفنا pire، ما شفنا des histoires pires. يعني على بالنا هذا حنا des histoires pires. هذو اشباه رجال مش رجال. mais هذه نقطة. يحقر امه ويحقر اخته ويحقر يماه. ما هو مشروعك اللي يكفل الحرية هذا؟ parce que نبقاو نهضروا الحرية فلان، حرية فلان، حرية فلان، حرية فلان، ونتناساو المشروع اللي يجمل هذه كاع، هو المشروع الديمقراطي. ايوا. المشروع الديمقراطي. لا، ما عندكمش المشروع الديمقراطي، الاسلاميين ما عندهمش مشروع ديمقراطي. الصندوق عطاه الشعب. الصندوق، تنساو القيم، تنساو القيم، les principes، les valeurs. انتهى الوقت ولم يجبنا. طيب، انتهى الوقت ولم يجبنا ميلود قادر عن مشروعه بشكل كافي. طيب، OK. اجبتك اننا مع الصندوق. طيب. يعطاه الشعب. مع الصندوق ما دام ياتي بكم، ولكن اذا اتى بغيركم. لا لا، بالعكس، لا بالعكس. طيب. بالعكس. انا جيت لهنا ثاني باش نجوز des messages. 30 ثانية. انا نتمنى من الديمقراطيين الجزائريين كاحزاب وكاشخاص انهم يتلموا pour une fois.